السلام عليڪم محمد صديق مٺو ارباب بالا مون ترتيب ابهم جي واهه ڪنهن خوب چيو آهي سون تي سهاڳو ڪڏهن لفظ اچاريندو آهي سون تي سهاڳو ڪڏهن لفظ اچاريندو آهي ائين لڳندو آهي ته معياري تلفظ آهي واهه ڪنهن خوب چيو آهي. جيسيتائين دل ۾ جذبات زنده آهن تيسيتائين جيسيتائين دل ۾ جذبات زنده آهن تيسيتائين اها اها دل ڪنهن جي اڳيان جهڪي نه ٿي سگهي ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. سون تي سهاڳو ڪڏهن لفظ اچاريندو آهي ائين لڳندو آهي ته معياري تلفظ آهي. اوڻاين کان ڄڻ آجو، حاضر جواب، خوش طبع، خوش لباس. اوڻاين کان ڄڻ آجو، حاضر جواب، خوش طبع، خوش لباس، انوکو اظهار، سمجهو ڪي سمجهن، ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، سون تي سهاڳو ڪڏهن لفظ اچاريندو آهي، ائين لڳندو آهي ته معياري تلفظ آهي. ڏکي ۾ ڏکي ڳالهه اهڙن لفظن ۾ چئي ويندو. ڏکي ۾ ڏکي ڳالهه اهڙن لفظن ۾ چئي ويندو جو ڪنهن کي ڏکوئيندو به ناهي. جو ڪنهن کي ڏکوئيندو به ناهي. واهه ڪنهن خوب چيو آهي. سون تي سهاڳو ڪڏهن لفظ اچاريندو آهي، ائين لڳندو آهي ته معياري تلفظ آهي. ٻين جي ڏنل ڏکن، ٻين جي منافقين تي. ٻين جي ڏنل ڏکن، ٻين جي منافقين تي، منافقين کي، ٻين جي ڏنل ڏکن، ٻين جي منافقن کي ٽهڪ ۾ اڏائڻ جي ڏات ڄڻ ان کي مليل آهي. واهه ڪنهن خوب چيو آهي. سون تي سهاڳو ڪڏهن لفظ اچاريندو آهي، ائين لڳندو آهي ته معياري تلفظ آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون ڄاڻين ٿو توکي سڀ معلوم آهي. رب العالمين رحمت العالمين جي واسطي محابي زمين آسمان جي برن آفتن کان پنهنجي پناهه ۾ رکو حفظ امان ۾ همت توفيق صحت تندرستي ڏي خوش خوشحال ڪر ڀاڳ نصيب ڀلو ڪر. واهه ڪنهن خوب چيو آهي سون تي سهاڳو ڪڏهن لفظ اچاريندو آهي ائين لڳندو آهي ته معياري تلفظ آهي. يا ڪريم ڪرم ڪر يا رحيم رحم ڪر. واهه ڪنهن خوب چيو آهي. سڌير جو ڪڻو جن بنهه ٿورڙن جي نالي نڪتو، سڌير جو ڪڻو جن بنهه ٿورن جي نالي نڪتو، اهو سرس ڳالهائڻ جون صلاحيتون سرخرو مٺائون آهي. حرفن مولا لفظن جي ڀرپور ادائگيء جا حرفن مولا لفظن جي ڀرپور ادائگيء جا جوهر ڏيکاريائين اڃا تائين عزت احترام جي لائق آهي. واهه ڪنهن خوب چيو آهي، سڌير جو ڪڻو جن بنهه ٿورڙن جي نالي نڪتو، اهو سرس ڳالهائڻ جون صلاحيتون سرخرو مٺائون آهي. اثرائتي انداز ۾ ڳالهائڻ جو فن. اثرائتي انداز ۾ ڳالهائڻ جو فن اعليٰ پائي جو ائين ڪتابن ۾ لکيل آهي. واهه ڪنهن خوب چيو آهي. سڌير جو ڪڻو جن بنهه ٿورڙن جي نالي نڪتو، اهو سرس ڳالهائڻ جون صلاحيتون سرخرو مٺائون آهي. ڳجهه ئي ڳجهه ۾ غصي کي جهڪو ڪري ٿو. ڳجهه ئي ڳجهه ۾ غصي کي جهڪو ڪري ٿو. غصي کي روڪي ٿو. غصو ڪونه ڪري ٿو. ائين آهي. واهه ڪنهن خوب چيو آ. سڌير جو ڪڻو جن بنهه ٿورڙن جي نالي نڪتو، اهو سرس ڳالهائڻ جون صلاحيتون سرخرو مٺائون آهي. گهڻ رخي شخصيت، رائج الوقت روپيا پئسا روڪ اٿس. پٽ چئي ڏار اٿس. گهڻ رخي شخصيت، رائج الوقت روپيا پئسا روڪ اٿس، پٽ چئي ڏار اٿس، خود اعتماد سندس خود اعتمادي اهڙي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، سڌير جو ڪڻو. جنھن بنھه ٿورڙن جي نالي نڪتو، اهو سرس، ڳالهائڻ جون صلاحيتون سرخرو مٺائون آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو. رب العالمين رحمت العالمين جي واسطي محاب زمين آسمان جي برن آفتن کان پنهنجي پناهه ۾ رک حفظ امان ۾ همت توفيق ڏي صحت تندرستي ڏي خوش خوشحال ڪر ڀاڳ نصيب ڀلو ڪر. واهه ڪنهن خوب چيو آهي سڌير جو ڪڻو جن بنهه ٿورڙن جي نالي نڪتو، اهو سرس ڳالهائڻ جون صلاحيتون سرخرو مٺائون آهي. يا ڪريم ڪرم ڪر، يا رحيم رحم ڪر.